সরকারের একবার ঘোড়ের সামনে লাগতে দৌড়েন ভাবেন নাও লাগাই জিতনা হাই বিলকুল তারিখে লাগতে না আপনি একই কে লাভ দা জিম্মাদার হ্যাঁ আর ইয়াদ রাখাই দেওয়া না নাও লাগ ভজনা ভি হাই এক দূসরে আলে পাশে দেখ কে দিন ভাগো পিছে আল্লাহ কা আযাব আ রাহা آسمان کے پیدل اللہ گواہ تیرے دین واسطے میں اس نو موت بھیج رہا جا ٹرتا بھی تیرے محمد آ چل کسی دے پتر نو یاد کرم ہوا نہ لگے یہ ماں کو پوچھو نا جڑی رول رول کے پہلے تو منگ دی داڑی لے پے وقت رشتے دار خط نکلی ساری خوشیاں بھی روتا گئی دعا منگنا تری ہائے نہیں آئی نے شالا کسے بھی بندے دا جن دا سامان مرنے دے نال لگے اپنی عزت واسطے یہ جتنے جوان ہیں میں یقین رکھتا ہوں کوئی ایسا باپ ہے کہ اسی میری مجلے سے جنہیں ذی الحجۃ پتر نو سیرے پامنے ہوئے اس چند میں شادیاں زیادہ ہوں دیئے ایک روحانی سلسلہ کیوں چونکہ اس چند دی ابتدا سیدہ نے آبد کو ہوئی روحانی سے بندے سے عزت اعلی مہینہ سمجھ دے عقد واسطے اسی شیعہ بھی کوشش کرتے ہیں پتران میں شادیاں ایسے کیوں چلو کو محرم میں دیا نال بھی نہیں نو منا رو بھی ہے دیا چپ کر کے پتر کا ہاتھ نہ